आज का गेम टेकन 7, जो आपने बचपन में खेला होगा टेकन 3, लेकिन ये बहुत हाई ग्राफिक्स वाला गेम दे गोरे द हरसुख निशी को ले आओ स्टार्ट की दू वाला दे टेकन 7 राजी ची मंगसरा उगो रही दगा दे शेर बाबा उई उई ओए दाखो गुलपाना दा ना जुना दा गाने कई ओए भाई पता वो लेगी माँ सरा زا لا ردي ترى تو كم جيم بلاي بكارو كمان كوي خا هذا بتاع ستة غيب جيم جيم بلاي ده ضرور أرى ولا ما سبورت كوي قناة ده سبسكرايب كوي خا لا جيني ما يدا صار غرزوم موس زا زا بس لك بات يو لا يو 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 زا بيرفكت بيرفكت دي هو خوارو بدي صار غزار نو بيرفكت ميو كوغوري كان تكلم كني ما نو نيكست راوند وي داغو بالو رالو نيكست بالو خدا ستيب باي ستيب دي زخپل دا فرست ٹائم کوم دا گیم ما موس اوس انسٹال کرے دے نو وے او وے کم ڈانس کئی زا ہا ہا وا نو مڑا بوس من مزنا ورانو ترن دے گڑے کو پپا وقت بو نا مشران بچ کمو ابھی اس کو وہ ہمارے جو بزرگ بڑے ہوتے تھے نا وہ جانوروں کو پکڑتے تھے یا اس کے ساتھ ہم فائٹ کریں گے ابھی ابھی وہ دیکھیں گے اوے سبھی سے اوے نہ مار نہ مار مکا وکا نا یار تم مارا تما سنگا وہی اوے بس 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 یو لتا یو لتا دے یس راؤن چو جا اچھا یہ اوہ دام لگا چلے یہ بھی ہمیں لات مار رہا ہے اس کو میں دکھاتا ہوں کہ مارتے لوگ کیسے ہاں ہاں یہ لے ختم کلاس گیا ٹاٹا بائے بائے ابھی ہمارا ٹاکرا ہے ایک خطرناک قسم کے ریبوٹس کے ساتھ وہ ہمیں چکنا چور کر دے گا لیکن نا شاکر ہار من والا دے اوئی ارے بس سکے پردیس میں کے پراپرٹی دے سکے ہاں علماء تے اس کو تلوا رہے وہ جگہ اس کسی اور کی ہے ہاں رازا چنگ چونگ چنگ خلوان اچھا یہ تو وہ جگہ ہے وہ جو چائنہ فلموں میں آپ دیکھتے ہیں نا یہ بیک گراؤنڈ بڑا ہی خوبصورت قسم کے گرافک کے ہر مزیدار گیم دے پرفیکٹ میں رکو پرفیکٹ یہ میرے ساتھ اچھا ابھی ہاں لیٹ اٹ اپ رہنے دیتا اس کو نہیں چھوڑا گا بس ہاں یہ لے یہ والے ایک اور یہ اور ایک اور بس اوئے خراب اکڑم خراب اکڑم ہاں دا والا دا والا کیون لان دل ختم کو وا کھلے لگی وہ خود سگریٹس کی او سب سے خطرناک قسم کا آدمی جو گیم میں اس کو بڈھا کہتے ہیں یار میں اس سے بہت سخت ڈرتا ہوں ٹیکن 3 گیم میں نے کھیلا ہوا ہے اس میں مطلب اس سے میں ڈرتا تھا جب میں مطلب بچپن میں کھیلتا تھا وہ چھوٹا تھا اس سے تھوڑا مشکل ہے ڈیفیکلٹ ہے لیکن کرتے ہیں کچھ اس کا بھی یہ لے یہ اب نہ کر رہا یہ ابھی اس کو ہم ماریں گے اس طرح ماریں گے مار دیا راؤنڈ 2 میں اب کھیلنے جا رہے ہو گورے ہو سوتا گورے بابا مشر سڑے رہے اس کو لیا سکتا تو انہوں منگا بد اخکار اچھا نازا نا کر
Oh, pues yo la tarde. Yo إذا ما خير خراب أنا ما صار بجوزارة كي ما صار بجوزارة كي start يله وين زا يله وري كوري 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 يه زا ما رو ما هو power use كرتا هي بوت خطرناك قسم كا ميري health كو ده كي اسكو ايك هي short سكينة كر ديا अभी इसको मैं बता तो इसको मैं बता तो किसके साथ इसने पंग ला मार ओए ना करो ए या राउंड 2 अभी राउंड 2 दाबम दे गटम खा दाबम दे गटम प्रेद में ना ना पासो सुखरा ओए येले और ये वाले एक और है ये बस लास्ट वाले खत्म और रेजन के तो बहुत ही किस मजेदार किस्म का गेम प्ले था टेकन 7 का और खत्म कर दिया सबको मार दिया तो इस तरह के और गेमों का अगर गेम प्ले चाहते हैं तो हमारे साथ कमेंट में जरूर शेयर करेगा तो ये गेम था अपने भी वीडियो के मिला भी चैनल सर सब्सक्राइब करो मगर सर जरूर शेयर करें अल्लाह पामान